السلام علیکم میرے یوٹیوب فیملی ممبر، کیویں حال ہے؟ تساں سارے ٹھیک ہیوے؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تے میں وی ٹھیک ہاں تے خیر خیریت ہاں۔ اچھا، اساں ٻیٹھے ہیں ہک چھاں دے اتے تے اساں ونڄݨ لڳے ہیں آغوش پروگرام سینٹر، اتھوں the interview ہے۔ ݙیہدے ہیں کل دفتر کتھے ہیں تے اتھوں دے افسران کوں ملدے ہیں، ملاقات کریندے ہیں انہاں نال تے ݙیکھݨ جائزہ چیندے ہیں سیٹاں دا، بھئی کیا پوزیشن ہے سیٹاں، ویکنسی ہک ہے، درخواستاں ݙیکھݨ کتنیاں آئیاں ہوئیاں۔ ٹھیک ہے، کیونکہ ساݙا انٹرویو کل ہے تے اساں اڄ توں تیاری شروع کیتی ہوئی۔ تساں سارے نال نال رہسو، اساں تہاکوں پورا راستہ ݙکھیسوں انشاءاللہ۔ ملدے ہیں موٹر سائیکل تے ٻہہ کے۔ ارے دوستو، بھراوو، سنگتیو، مترو، اے چیک کرو، اتھے میدان تے ودے ہیں تے تہاکوں ݙکھاوݨ لڳے ہیں۔ اڄ ہک نویں فصل کوں ہتھ لڳا ہوئے۔ تے چیک کرو، ݙیکھو کیڑھی فصل ہے، پوری توجہ نال آسو تاں ݙسسی۔ ݙیہدے آؤ، ݙیہدے آؤ، اے ݙیکھو۔ آ ہا ہا ہا۔ اے کٹر اڳوں لڳا ودا ہے۔ ماشاءاللہ، چائی پٹی آندن تھل آلے۔ اے کݨک ڳاہݨی آندی ہے۔ ٹھیک ہے، اے آندن ڳنیاں ٻدھیندے۔ تے ماشاءاللہ، میرے دوست بھرا سارے سنگتی، اللہ ہر کہیں کوں اپݨی امان ہی رکھے۔ اے ٹرالی کراس کریندے پئے ہیں۔ استاد، حالے تئیں کیندے کیندے علاقے اچ کݨک کوں ہتھ لڳا ہے، سارے ݙسیسو کہ جو اساں تاں اپݨے علاقے دی کݨک ݙکھا ݙتی ہے، ساݙی کݨک کپیندیاں ہوندیاں ہن۔ ساݙے علاقے ماشاءاللہ کݨکاں کوں ہتھ لڳ ڳئے۔ اللہ ہر کہیں دا وسیع رزق، اللہ ہر کہیں کوں ݙیوے تے رزق اچ برکت پاوے۔ اے ݙیکھو روڈ دی موومنٹ، اے روڈ دے اتے میں موٹر سائیکل ہی چلیندا وداں۔ تے ویڈیو تھوڑی کیتے بݨیندا وداں۔ صحیح۔ حالے وی لائک، سبسکرائب، شیئر، ݙیکھو ہݨ موڑ ہی ہے، گݙی وی آ ڳئی ہے۔ ودی وئی کلاں۔ اچھا، اڄ ایاں می سنگت بکھر بنیادی مرکز، بنیادی صحت مرکز سینٹر، آغوش پروگرام دفتر ڳیا می، ٹھیک ہے۔ کہ حالت کل ساݙا انٹرویو ہے میرا۔ چلو وزٹ کراں تے مل افسراں کوں پتہ لاواں ݙیکھݨ سیٹاں پئین یا رکھی ڳئین، کے سین ہے تے کے سین نہیں۔ ڳیاں تاں اتھاں انہاں جیڑھی خبر سݨائی ہے، او خبر میکوں چونکا ݙتا ہے۔ ٹھیک ہے، انہاں آکھیا ساݙا ارادہ جیڑھا نیم سرکاری۔ اے اڳاں تھیا ادارہ، ڄلے 2026 آیا، ادارہ ختم تاں ہر شے ختم۔ بہرحال، کا شے نہ ہووݨ کول کا شے ہووݨ بہتر ہے۔ تاں میݙا ارادہ ہے کل میں ٹیسٹ ݙیساں، اللہ کریسی تھیں کھڑی جا تے وت کوئی پرماننٹ نوکری لڳ ویسی۔ ٹھیک ہے، تے میں تہاکوں سارا ماحول ݙکھانا نا، فصل شصل ݙکھانا نا۔ اے ݙیکھو، ایں پاسوں ہی تہاکوں ݙسدا پئے تاں ہتھ لڳ چکے تے گݙیاں بݨ چکے ہن تے تھریشر ہی آندی پئی ہے ڳاہوݨ۔ ہݨ میݙا ہتھ تھوڑا اوکھا تھیا ودا نا، تاں میں تہاکوں ݙکھاواں تھریشر ہی۔ تے اڳوں اللہ کرے تھریشر لڳی کھڑی ہوسی۔ تے اڄ دی ویڈیو میں تہاکوں پراݨی سمجھایا۔ ماشاءاللہ اساں ہݨے توں ٹپے، اساں ہݨ تک خیال نہیں کیتا۔ کݨکاں تاں ٻئیاں کپیاں پئیاں، چنڳیاں کپیاں پئیاں۔ اے ٹرالا دھوڑ دھاڑ مچائی آندا، کچے چوں آندا پئے، اے ݙیکھو۔ آہا ہا۔ اے جلگائیں اوں ویلے تاں کون ہن؟ تے اچانک پتہ نہیں کنوں آ ڳئین۔ ہاں، اساں اوں ٹائم توجہ نہیں کیتی۔ اللہ ڄاݨے کیا سین تھی ہے۔ ہݨ اے ݙیکھو، انوں کپی پئی ہے۔ اے تاں استاد ہر پاسوں ڈھا بلیڈ لئی آندن کݨکاں آلے۔ حالیں بارشاں آلا سیزن ہی کونی۔ اللہ خیر کرے۔ اے اتھاں حال اوہا بݨا پئے ہو جیویں آہدا جیویں مجھا۔ حال اوہا ہے۔ اے کوئی حالیں ساوی کھڑی ہے تے کوئی گہا کے گھر ہی چئی ویندے۔ اے ݙیکھو۔ آہا ہا۔ تھوم دے پروں کپی پئی ہے۔ ویڈیو بݨا کے ساری سنگت کوں ݙکھیسوں۔ ویڈیو بݨاوݨ شروع تھئے تاں تھریشراں لڳیاں کھڑیاں ہن۔ ماشاءاللہ۔ ٹائم ٹائم فصل چا گھنے۔ آباد رہون تے شاد رہون۔ ہݨ ݙیکھ، اتھاں اساں ویندے کوئی کونی ݙٹھا۔ ٹپے اساں ایہو راہ، اساں کوئی نہیں ݙسی۔ لیکن اتھاں کپی پئی ہے۔ ݙیکھو۔ بس۔ زبردست، ہر کوئی ڈھا بلیڈ کیتی آندے کݨکاں دی۔ اساں چکاں والے راہ کول ودے ہیں تے پیرا صاحب کول پہنچ ڳئے ہیں۔ اساں سدھا گھر چڑھی کیتی ویندے ہیں، دفتر جو تھئے ویندے ہیں، افسر نال ملاقات کیتی ویندے ہیں۔ سیاسی خان صاحب ہوݨاں تاں ساکوں ملاقاتاں تھئیاں نہیں، پروں کݨک کپی پئی اور سرمی کپی پئی ہے۔ سرمی تے کݨک کٹھی تھی ڳئی ہے۔ کہیں پاسوں سرمی دی تھریشر ݙسدی پئی تے کہیں پاسوں کݨک دی تھریشر ݙسدی پئی ہے۔ اور مزے دی ڳالھ ہے جو ݙوہاں دا رنگ ہکو جیہاں ہے، نہیں سمجھ آندی کیچے کو تھریشر لائی کھڑے۔ تے ہݨ ولے ویندے ہیں پچھاں، وت گھر ونڄ کے ملاقاتاں، وت ویڈیو بݨائے۔ اے کمال تھئی ہے، ساݙے ونڄݨ سودا پچھوں کٹراں لا ݙتیاں نے۔ ڈھا بلیڈ کیتا، اکھیں پاڑ کے ڳئے ہیں۔ ایݙی مریندی کون ہے، اے پئے ݙیہدے ودے ہاسے۔ لیکن اینوں ڈھا بلیڈ لڳی پئی ہے۔ اے چیک کر۔ اے گݙیاں ٻدھیاں پئیاں۔ او تہاکوں سامݨے ݙسی جے تاں۔ او درختاں دے پروں تھریشر لڳی کھڑی ہے۔ کیمرے ݙسی نہیں جو میکوں وݙی اوکھی ݙسدی ودی۔ ٹھیک ہے سنگت مارکا۔ تھریشر نہ ݙسی ہوسی۔ ݙیکھو، بیاں حد تک لڳے ودن۔ اے کپڑے کٹیاں نے۔